ولك شيك رفع المال كبير دير الزور بليس دير النسخة الأصلية. قائد فرقة سباع دير الزور، قائد بيلك 018 و505 اعرف كسمكم امسع. تعال ابن القحبة نزعل حمود الرقاوي، هابط على الساحات لابط على كل سختك بالمساحات. ابن القحبة لنيك امك فوق دير الزور، لنيك امك بالانفور، ندفع طيس امك تناب التراكتور. ابن ام العيارو هابط اخ القحبة لنيك امك بين البنايات، لنيك امك بين المحافظات، لنيك لك اختك اليوم بالصين، لنيك اختك بعيون السلم فلسطين، لنيك اختك هاني وحسين، لنيك امك كل واحد سبت اثنين، لنيك امك بعين صدام حسين، وكان عمك ابليس حفيد صدام، لنيك امك بالحمام، كس امك صار ادمان.